نازي سخي ڄام ڏاتار جي 754 هين عرس مبارڪ جون تقريبون زور ۽ شور سان جاري آهن. عرس مبارڪ ۾ اعليٰ نسل جي گهوڙن جي ڊوڙ جا مقابلا پڻ ڪرايا پيا وڃن. ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي ميران ٽي وي جو رپورٽر اي ڊي منگي. ناظرين ڄام صاحب ۾ سيد اصغر علي شاهه المعروف سخي ڄام ڏاتار جو ساليانو عرس مبارڪ ۽ ميلي جي حوالي سان جيڪو آهي سو اتي گهوڙن جي ڊوڙ جو جيڪو آهي سو سلسلو جاري آهي هتي سنڌ پنجاب جا گهوڙا جيڪي سي ڊوڙ لاء پهتل آهن وڌيڪ هتي گهوڙن جا جيڪي مالڪن جا جيڪي گهوڙن جي ڊوڙ جا شوقين آهن انهن کان پڇنداسيون ته ان گهوڙن جي شوق جي حوالي سان انهن جو ڇا چوڻ آهي. سخي ڄام ڏاتار جي ميلي تي اچڻ ٿيو آ پهرين پهريان پنهنجي سنڌ جي ثقافت گهوڙن جي ڊوڙ ڏسون پيا ماشاء الله ڀلا ڀلا گهوڙا هلن پيا. ۽ ڏسڻ کان ته پوء دل چئي ٿي اري پنهنجا ئي گهوڙا هجن. پنهنجو محسن خان جو گهوڙو سلام خان جو آ، جوڻيجن جا گهوڙا آهن، اربابن جا گهوڙا آهن، تمام ڀلا پيا هلن، ڏاڍو سٺو پيو لڳي. هي اسان جي سنڌ جي ثقافت آ جيڪا گهوڙن جي ريس آ. هن ۾ پوري سنڌ مان اتر، لاڙ، ڪاڇي کان جيڪو آ سو خفتي هتي جيڪو آ سو وڏيرا ۽ ايم اين ايم پي اي جا به گهوڙا هتي موجود آهن جيڪي هتي ڄام صاحب ۾ جي ميلي تي زائرين آيا آهن انهن کي لطف اندوز ڪن پيا هي ميلا جيڪي آهن هڪڙي غريب ماڻهو جي لاء انٽرٽينمينٽ آ ۽ اهڙا ميلا هميشه ٿيڻ کپن. بابا گهوڙن جو شوق نرالو آهي آهي ته سڄي دنيا ۾ پر پنهنجي سنڌ ۾ ان کي ثقافت به چئون، راند به چئون، وندر به چئون، سواري به چئون ۽ اصل کان وٺي آهي ۽ هي ميلن جو جيڪو شوق آهي سو هاڻ گهوڙا بچا وڃي ميلي ۾ آهن ڇو جو ضرورت ختم ٿي وئي اڳي هر ڳوٺ ۾ ٻهراڙين ۾ گهوڙا هوندا هئا گهوڙا سواري ۾ استعمال ٿيندا هئا وري ٽانگن ۾ آيا پر هاڻ اهي ٽانگا ويا سواري وئي هاڻ صرف شوق وڃي بچيو آهي. هزارين لکين روپيا خرچ ڪري هتي پهتا آهيون هي شوق ته لکن ۾ تعداد آهي. جام امير آهن هي شوق آهي هن مهل اميرن کي الله سائين جا لک احسان آهن اسان عشق ڪيون پيا سڄو لاڙ گهمون پيا ها گهڻا گهوڙا آهن توهان وٽ مون وٽ هن مهل پنج گهوڙا آهن گهوڙي تنهنجي جو نالو ڇا آهي جيڪو ڀڄايو پيا هينئر ڀڄايو جيڪو سنڌ ملوڪ. شڪر الحمد الله جا ڪيون اسان وڏي شاهنواز جو شوق هو صاحب وڏي جو شاهنواز صاحب جو وري اهو پاڻ رضا ڪري ويو ته وري ان جا پٽ ان شوق کي کڻي اچن پيا ۽ شوق تمام ڀلو آهي وڏڙي جو شوق ڪونهي گهوڙو ۽ شوق جو مطلب آهي دعوت جٿي به ملندي آهي اتي اسين ويندا آهيون وڏيرو ويندو آهي جٿي به دعوت ملندي ۽ تقريبن هي دوست سڀ هڪڙي ئي ڳالهه ۾ آهن سڀ اڄ رابطا لڳا پيا آهن فون تي دعوتون ٻيون ٽيون هر شيء ڪم ٿي وڃي.